صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دل چاہندا ہے سونے جنتا نو تیرے شہر دی گلی تو وار دیاں دو جگ دیاں کل بلندیاں نو تیرے پیراں دی تلی تو وار دیاں اے لال یکوت سب ہیرے خاک پاک دی گلی تو وار دیاں جن وی سائے نے کول میرے وس لگے تے علی تو وار دیاں وس لگے تے علی تو وار دیاں وس لگے تے علی تو وار دیاں مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لوٹا کے اپنا گھر تے کیتا رب دا گھر آباد لوٹا کے اپنا گھر تے کیتا رب دا گھر آباد حسین زندہ باد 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 پڑھا کے یا رسول اللہ یا علی لوٹا کے اپنا گھر تے کیتا رب دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. آپ کے علم میں ہے کہ آج جو ہے وہ ہم نے محفل سجائی اس لیے ہے کہ آج 10 محرم الحرام کی رات ہے. جی تو 10 محرم الحرام کی رات میں ہے بھی آپ کی میری مشمل, لفظ بھی مشکل نہیں ہے, اتنی محبت سے تو پڑھیں کہ ایک دفعہ ہماری اپنی غفلت نام حسین کی برکت سے دور ہو جائے. محبت سے پڑھیے حسین زندہ باد, پڑھیے حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا یزید کل وی مردہ سی یزید کل وی مردہ سی تے اج وی مردہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد نواسائے رسول
पहचान लाला दी, पहचान लाला दी बतूल दी औलाद, पहचान लाला दी, पहचान ला, पहचान लाला दी, पहचान लाला दी, पहचान ला आदी बतूल दी औलाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, मिलके पढ़िए, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, लौटा के अपना घर ते कीता रब दा घर आबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद।